زاگانا جتا چپتا گسارا پرشتا ما چڑی کانا کرتا۔ اور زی ہمے زاگ شتگاں وتی کارا گدش ودگا۔ دولت قرض لٹے پرشتا اتا ٹانگانا برزا داتا شلوارا را پچ کرتا من ترا چوش پلان کرتا نوری تی ماسا چوش پلان کنی لٹ پرشتا پدا دگہ ڈنڈا لٹے زرتا اتا میں گس پرشتا پدا ما دولت تا کہ برتگش پدا ما دگہ نا حملہ کرتا اتا مر سنگ جتا اما نہ جتا پدا منی جنین زاگیں جنکارا کارچے زرتگے اتا اشتا من گودانانی بری گودانانی برگا کارچارا پلتگش پدا گتا پوزارا دست سک کرتا جنک توستا نو یلش داتا شتگا۔ یہ قانودی نیست، ہمارا ڈیہارا مردم نیست، یہ وڑ نبی۔ نو سرمچار پدا چوپے سمجھا، فوج چوپے سمجھی کہ غریب وارا یہ وڑ بزگ نہ کنا۔ او لیبیزی اتگن کہ اما اتگن کہ اما گپ جستا کان تو گپ جست کرتے بلکہ منگل اتا تو آ لیبیزا را گتا جتا، منی زہگا را گتا جتا، دگہ منی زہگا را ہم سنگتے گون بوتا جتا، یہ اوڑیا کا شر کس شر نبی۔ واحد و ایر بش مرتا پٹا را پچ کرتا کہ زامری جنے زاگ لٹا ورا فوج بوتا آرمی چوے ہرچے کاشف چھتریں فوج نہ بوتا، اتا منی گسے ستا منی میارانا دست سک نہ کرتا۔ مرچی کہ دولتی دپ سنٹ منی میاراں دستا سک کنو، آنجگاں پچ کن منی شلوار، عیدے شلوارانی کٹاں کیچی نسرا پچی، گڑا ادا عزت پر آئی شتا، پما شتا، بے امرتی گو پکوشی دا ہچی میلے۔ نہ کہ بانڈ میاں سلامتی مردم بلے، نہ کہ منا بلے۔